یهودیانو یو کافر ولید ابن اعصم نامه و آغای را اغختو او ډیرې پیسې ولا ورکړي چې ته په نبی کریم علیہ السلام جادو او سحر وکا هغه ورته ډیره ښه ده پیسې ولا ورکړي د هغه لوریانې وي هغه هم جادوګرې او ساحرې وي او دیم ساحر او جادوګرو د نبی کریم علیہ السلام خدمت به کولو یو یهودی ماشومو هغه براتو د نبی علیہ السلام خدمت به کولو کله کله براتلو دی ولید ابن عصم آغا ماشوم توی چې بچیا د رسول الله صلی الله علیه وسلم زلف مبارک چې کله ګومنځي نو سويخته چې تیرا لری شي نو هغه یو دو درې وخته خو مال روړه هغه ورته ډیره ټیک ده ښه خبره ده او وخته ولا راوړل او بیا ورته وی چې ګومنځ د نبی علیہ السلام مبارک امروړه نو بیا ولا ګومنځ امروړه د نبی علیہ السلام مبارک ګومن سنت طریقه ده هغه راوړه او د هغې ګومنځ نه څه هغه واړه ډکي چې علما د هغې نه تعبیر په ستنو باندې کوي هغه یې تېنه کټ کړل 11 د ګومنځې هغه ډکي استنې غوندې هغه یې تې کټ کې ویښته یې وله راوړل علماء مفسرین بیان کئی آغا ولید ابن عاصم لوریان امرالے دا نبی کریم علیہ السلام مبارک آغا ویخت زلف مبارک آغا ویخت غوٹا بیور کولا دا سحر و دا جادو آغا منتر بے پیویلے پوکی بے پکی کول آغستنا بے وسر تڑلا غوٹا بے ور کولا پوکی بے پی کول یولس غوٹی یولس تنولا ورکڑلے آغا سحر او جادوی تیارک بید کجوری یو کسوڑ راو آغستا کجوری کے چکلا دا کجوری راوزی نو آغا دا سی یو غٹ غنطا کے گل کئی دا سے بن گوپی پشانتے آغا غوٹا آغای راواغستا او دا آغای پمینس کے دا سحر واچو او بیای بنک او بیای یوڑو یو کویو بیر زروان ورتوی بنی زوریق یو قبیلوا بیر زروان کے آغا گوڑے چے کم دا کجوری او آغای کے سحر لگے دلے او پروتو پکی آغای اولس غوٹے استنی آغای کوئی تا کسک پا آغای کے خودو دا پاسے پی اوکانے کے خودو نبی کریم علیہ السلام مبارک باندے تکلیف رالو علماء مفسرین نقل کری دی حضرت ام المؤمنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمائی وے نبی کریم علیہ السلام باندے تکلیف رالو د دنیا یو کار بے کھڑے ہو نو بیا بے فرمائل چے نمی دے کھڑے د دنیا یو کار بے نو کھڑے نو بیا بے فرمائل چے دا میں کھڑے دا خود دین پا کارونو کے دا وحی پا کارونو کی پا دینی امورو کے حص تغییر نبی علیہ السلام مبارک تا نور آگلے دا دین پا کارونو کی نبی علیہ السلام مبارک تا سفرق و تکلیف نو ملاو دین کارونا بالکل صحیح سالمو خود دنیا یونیم خبر بچوا نبی کریم علیہ السلام مبارک نہ بہیر شولا بعض علماء مفسرین فرمائی شپگ میاشتی پا نبی علیہ السلام باندے دا تکلیفو حضرت ام المؤمنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمائی وے نبی کریم علیہ السلام مبارک باندے با تکلیف رالو تکلیف براغے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمائی
वही नबी अलैहिस्सलाम मुबारक बमुंगता फरमायल चे ए अब्दुल्लाह इब्न मसऊद ए सहाबा किरामो मां बांदे तबराजी खुस्तासो द दो कसानो चे सुमरत बवी आगाज मा यवाजी वी खो अल्लाह पाक माल दाता कतरा करे दे चे जद आगे बर्दाश्त कवले शमा। नबी अलैहिस्सलाम मुबारक से फरमाई वे चिस्तासो द दो कसानो सुमरा तब या जमा यवाजी जमुंगा तबा अगर दगा के थर्मामीटर के चिराजी टेम्परेचर सुमराजी 104 आखिरी अगे ना पस बिया रगुना वैशलीगी और नबी अलैहिस्सलाम मुबारक फरमाई स्तासो द दो कसानो तब जमा दयो नस 208 टेम्परेचर बा द रसूलुल्लाह मुबारक चले दो खो नबी अलैहिस्सलाम मुबारक में फरमाई अय्युकुम मिथली कम यो स्तासो जमा पशान तेदा सोक स्तासो जमा पशान नशी के दले। नबी अलैहिस्सलाम फरमाई जमा स्तासो द दो कसानो टेम्परेचर चलेगी 208 टेम्परेचर चलेगी खो नबी अलैहिस्सलाम फरमाई जमा तबवी जे बिया बर्दाश्त कवले शमा तासो नशई कवले दाद नबी अलैहिस्सलाम मुबारक शान व मकाम व मर्तबा दा। नबी अलैहिस्सलाम मुबारक दा तकलीफो हजरत उम्मुल मुमिनीन आयशा सिद्दीक़ा रज़ियल्लाहु ताला अन्हा मुबारक फरमाई वयुष्पा नबी अलैहिस्सलाम मुबारक अल्लाह ता दुआ कई इलाहल आलमीना माता चिकम तकलीफ रसेदलेदा इलाहल आलमीना दगा तकलीफ को तारा सवलेदा व यमसस्कल्लाहु बिदुर्रिन फला काशिफ लहू इल्लाहु। हजरत आयशा मुबारक फरमाई नबी अलैहिस्सलाम मुबारक दुआ कई इलाहल आलमीना तचे चाला तकलीफ और सवे तेल रे कवे बल सो के लरे कवलो वाला नश्ता इलाहल आलमीना माला चिकुम तकलीफ रसेद लेदा या अल्लाह दगा तकलीफ रा न लरे का या अल्लाह दगा बीमारी लरे का या अल्लाह दा मुश्किल माता आसान का। हजरत आयशा मुबारक फरमाई नबी अलैहिस्सलाम मुबारक दुआ उकड़ा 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 हजरत आयशा जाड़ी अल्लाह ता सवाल कही रब्बे करीमा द नबी करीम अलैहिस्सलाम चिकम यो तकलीफ दा या अल्लाह द इमामुल अंबिया चिकुम तकलीफ दा या अल्लाह दगा तकलीफ माल रावला खो नबी अलैहिस्सलाम मुबारक न दगा तकलीफ लरे का। आयशा बीबी फरमाई नबी अलैहिस्सलाम मुबारक डेरे दुआगाने उकड़े दशपे कार पर दुआ बांधी कीगी दुआए ओकड़ा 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 हजरत आयशा मुबारक फरमाई वे नबी अलैहिस्सलाम उदशवे डेरा ज्यादा खप नबी अलैहिस्सलाम मुबारक तडेर तकलीफ को सुहाबा बच्चे मिलाओ शुला सुन बेगर सुहाबा हैरान दशपे हजरत उम्मुल मुमिनीन आयशा मुबारक फरमाई नबी अलैहिस्सलाम मुबारक आरामों को सहर चे संग रसूलुल्लाह मुबारक रा पासे दो नवे फरमाइल स फरमाई हजरत उम्मुल मुमिनीन आयशा सिद्दीक़ा रज़ियल्लाहु ताला अन्हा फरमाई वह नबी अलैहिस्सलाम राताऊ फरमाइल ए आयशी बीबी अल्लाह पाक जल्ल जलालुहु जमाद बीमारी द पारा इलाज रा ओले गलो इलाज अल्लाह रो ले गलो अल्लाह इलाज ले गले। आयशा मुबारक फरमाई जिसंगा नबी अलैहिस्सलाम मुबारक फरमाई दशपे में खूब उली दलो
دو پرشتے را لرالی یو سر طرف تا کیناستلا بلخ پو طرف تا یو پرشتہ بلے توی پا دغی صاحب باندے سچل شویدہ ابلا پرشتہ ورتوی پا دے صاحب باندے سحر و جادو کڑیدہ چا کڑیدہ ولید ابن عاصم و دا اغلوریانو کمزے کے دا ورطا پرشتوی بیر زروان بنی زوریق چی کم قبیلہ دا اغوی کوئی دا بیر زروان ورتوی اغی کے لاندے یو صخرہ دا اغی صخرے لاندے دا کجوری اغا گوڑے دا پا اغی کے دن نستن تارون پرات دی او اللہ پاک جل جلالو اغی دا پر علاج لے گلے دا قل اعوذ برب الفلق الى آخر الناس نبی علیہ السلام مبارک عائشہ مبارک تا فرمائی دو پرشتو خپلو کی خبر ٹول تفصیل رالا بیان کو ولید ابن عاصم کڑے بنی زوریق قبیلے بیر زروان لاندے یو کانے واغے لاندے آغا کسوڑا دا کجوری و پاغے کی ارسستن و تارون پرات دی آغا برو باسی او قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس دا با پیوئی شفا با ملوشی نبی علیہ السلام مبارک روت حضرت علی شیر خدا رضی اللہ عنہ تیویراشا حضرت مقداد رضی اللہ تعالی عنہ حضرت زبیر رضی اللہ تعالی عنہ دا نبی علیہ السلام مبارک رو غختل نور صحابم خوب ورطا بیان کو دا نبی علیہ السلام مبارک خوب دا وحی دا دا دوارو جہان و سردار صلی اللہ علیہ وسلم فرمائی تنام عینایا ولا ینام قلبی نبی علیہ السلام مبارک فرمائی زما سترگے دوار سترگی میں اودیوی سترگی میں پٹیوی سترگی میں اودیوی خزڑ میں بیداروی سوک چی خبری کئی آو سوئی زپ آگے ٹولو باندے پوئے گوا صحابہ ازان سرکڑل صحابہ اگا کوئی تلان دے ورکشو اگا سخرہ کانے لرے کو اگا کسوڑے روستا او چے کولاوے کڑا اگے کے اد نبی علیہ السلام دا زلفان و مبارک و تارونو او ستنے وے یولس غٹے ورکڑے وے دا سی اونی وہ او نبی علیہ السلام مبارک فرمائی اعوذ باللہ من الشیطان الرجیم قل اعوذ برب الفلق ایو غٹک پخپل کلاو شوا غٹک کلاو شوا استنت اغرزیدلا من شر ما خلق دویم غٹا کلاو شواستنت اغرزیدہ ومن شر غاسق اذا وقب دریم غٹا کلاو شواستنت اغرزیدلا ومن شر النفاثات فی العقد سلورم غٹا کلاو شواستنت اغرزیدہ ومن شر حاسد اذا حسد پنزم غٹا کلاو شواستنت اغرزیدہ قل اعوذ برب الناس شپگم غٹا کلاو شوا ستنت اغرزیدہ ملک الناس وم غٹا کلاو شوا ستنت اغرزیدہ الہ الناس اتم غٹا کلاو شوا ستن اغرزیدہ من شر الوسواس الخناس نہم غٹا کلاو شوا ستنت اغرزیدہ الذي وسوس في صدور الناس لسم غٹک لوشوا ستنت اغرزیدلا من الجنة والناس یو لسم غٹک لوشوا ستنت اغرزیدہ رسول اللہ مبارک میں فرمائی اے عائشی بی بی چکل دا یولس آیاتون میں اولوستل ایولس غٹک لوشوے زما بدن دا سے شو ماوے چے زما بدن ٹول تڑلے شوے دا اگا پڑی تے نکولاو شول
زما بدن بالکل راحت راغے تکلیفون رانا ختم شل راحت رالا صحت رالا واپس راللو نبی علیہ السلام فرمائی ز ٹک ٹاک شو تکلیفون ختم شو